الحلقة 11 من سلسلة تقديم ودك فور الموسم الرابع. وياكم عبد الرحمن من قناة عبدان تيوب. شباب اعذرونا على التأخير بتنزيل الفيديوهات، لكن هالفترة نسوي تحديثات بالمكان، فان شاء الله يعني بسلسلة راجناروك راح يشوفون في الاختلاف بالسيت اب راح يكون. لا تقصرون وياي، لايكاتكم اشتراكاتكم حاب اشكالاتكم، ونبلش بالجيم بلاي. طبعا اخر مرة وصلت ثاني لهنا انا، هيثم تدرون ماكو. احا تنهم هاتفيك هلب هاتفيك هاتفيك هذا هذا بعد انا بعد في البداية يا ربي لا يا ربك يا بنت ضرب عاد على الأمور والله والله شباب والله انا شكلي بلعت تمثيل على اخر دقه قسم بالله انا قلت بلعت انا قلت بلعت والله العظيم حرق دمي بعدنا ما فتحنا عين ايش بيكم مشلوبين علي والله العظيم يكفي شيك ولا كلها من امك على امك وين هاي زبوب لا اما اخذنا هيثم من البداية احنا خلنا نطلع هيج تعال يا تيس Why did you speak to the dwarf like that? Aren't you sick of hearing about him and his brother? Of course. But it serves nothing to make an enemy of him. He should know the truth. Even if it hurts. It was needless and unkind. Truth is more important than kindness. Your mother would disagree. She wasn't a god. On it, how it... طبعا هيثم ما بقي لي شيء ادري شاحه يا هيثم طبعا انا واقف لي هذا التيس والله ذا انقرب بوحده يلا ري ري ايه ليش اريدك ايه راح عافيه ابن المال لما تجاه ايه روح روح ابو العب لا امورنا طيبه يا ولد ما لا سيدنا ملها why not we're almost there
You know I can handle it. Can you? After the way you spoke of her, I question that. What? That she wasn't a god? She was better than a god, and you shall not dishonor her. Fine. هلا والله العظيم تعال ذكرت هذا المكان طلع لنا من عند زبوب هذا هيك مكسر طلع لنا مره من عند قرش Oh, والله هذا صاير يصير I suppose we can't rule it out. But Odin's ways are subtle and his purposes are Enough about Odin and his whole stupid family. قبل حكي ولا يبوها يبوها You and mother always said all gods were evil. But we're not. Tyr wasn't. Freya neither. The Aesir gods, that's who's evil. And you know what? Odin's right. We are Odin. Because we know what they are and we know we can beat them. Well, not all of them. Not yet. Magni did his worst, and he's dead. They're no better than us, and they're gonna be sorry they picked this fight. Oh, damn. عجب ابو ماجي هم راح يطلع لنا تعرف فيها والله ما ادري اها هاي ورقة ها لقينا Thor blame me me for what you did to Magni my old father called me a coward Looks like he did more than that. Move it, or we'll pick up where he left off. I'll kill you. God damn. No. He is beaten. Not worth killing. He should pay for what he said about mother. I said no. لا بس لا راح يشمرها لكن انا لا That's what I said to your mother right before I gave it to her اوه والله اقتلع What are you doing This is a much better knife than mother's يا كلب You killed against my wishes. You lost control. Haven't you been teaching me to kill? I've been teaching you to survive. We are gods, boy. And that makes us a target. From now until the end of days, you are marked. So I teach you to kill, yes. But in defense of yourself. Never as an indulgence. Oh, nobody cared about him anyways. What's God the damn. There are consequences to killing a god. ابلع ذكر الماضي والله العظيم. How do you know? Watch your tone, boy. Whatever. يا
والله هذا مال نعال ناشف على حلقه اقسم بالله كان يعيط بوجهه. ابو العبد اضربني هاي وين احنا؟ ايه العالم ده؟ تعال ابوه. You feel like crawling on top of dead bodies again? كريت الجواب والله لك هذا قاعد يتنطط عليه. ادري انت ضجيت منه بس مو هالثقل. مهما يكون ابنك. أحا مرة. Maybe I should have rolled Modi in there with all the other dead guys. إيه حلو. قاش تزيد شو. أنا هنا. قدام واحد دحرة ذا. ذكرت هذا المكان؟ ارجع ولاد. لا والله كم ليش ارجع؟ كم؟ يابا احنا ما ناسين شيء هنا أنا. الحلو بهاي اللعبة انه انت تقدر تجرب راحتك. وهذا الشيء كلش جميل. اي بس هنا لحيثه ما بقى شيء قسم بالله. هاي دخلنا بداخل الجبل تمام. بديش الحلقه صار هم عندنا خلل تقني ولعبني بذني والله العظيم. هاي العود ادراجنا من وين جيني. يلا رجع كريتوس خليته يزحف والله العظيم. يلا رجع طريقي. Keep your wits about you, boy. If Modi found us, Baldur cannot be far. Good. I have a few words for him too. No, you do not. You will leave him to me. So you can kill him. Because that's what we do to our enemies, right? Because he'd do the same to us. I will do only what is necessary. And I'll help. No. والله لكم حكيهم كلش عميق قسم بالله بحيث يصير لك واس ان انت تشوف ايش راح يصير. اللي فوق ولا اللي جوا؟ Ah!
feel bad killing these guys. I'm gonna find him. I'll check it out. Oh, صندوق مرتب والله العظيم. يا عالم ابو العبد. ما لا وارن. بس السيف ما تضوي. لك شنو انت وشنو مرتك وشنو ابنك من قلهم. يلا راح نصل. ما اعرف وين بس راح نصل. ور. يلا ابو العبد. اه يا نعم. قمة الجبل. او يا. This room. We need a new way up. Fuck, give me! Behind you, brother! Abla! You've forgotten your training. Oh, are you talking to me? Thought you didn't like my tone. I like it, yes. Whatever. لأن كل اثنين طبعا لما جيت واحد يعني كريتوس لما اجى قبل كانت ما عندي هاي الطاقة فما قدرت اشغل اي شيء جيب ما قدرت افتح ذني الابواب هسه شنو براحتي قاعد اتدلل ما ادري ايش عندي بعد Destroyed. Even if we could take the car, the next platform broke when we fought the dragon. Did you already forget? Oh, here and above. يا ابو يانا قاعد يرمض والله ايوه اخيرا فتحت وش يا جميل بوابة سحرية افضل مثل البالي آه والله أمورنا طيبة إن شاء الله يا شبيبة طبعا أنا متوتر تدرون لأن أبو الميت ماكو أبو الميت ماكو تعرفون يعني شنو هاي كم ماكو فمن يقول لي عرس لي من يقعد يقول لي عافية شد بيها بطل آه والله توقعت بعد ويوم راح نتعارك دم جن على الخوت هاي البربوب روح ابو العبد روح ابو العبد احسن توقعتك عندي شيء يتطور لا ربك والله انا لسه مو غصب
سلام عليكم. يا ويلي يا Valkyrie. We have to save her. Think before you act. Are we prepared to face such a powerful foe? I'm ready if you are. Aye, same here. If that counts for anything. أكون من وضعية خوف. سلام عليكم. Hey brother. Hi. تعال خذني يا رفيق. يابا شلون اصدها اذا هي قاعده تضرب بالقاع؟ شلون تنصاد؟ سلام عليكم. والله ما ادري انت مربع عشان اذب على روحي اذا اقول لك غلط اضرب. عفني ابني عفني عفني خلنا ارجع عفني انا جاب هنا انا صعدني تعال ارجع ارجع خليني اطلع ارجع مثل الاوادم. ها هي يعني الباب تعال حبيبي ابني هاي ما تنعبر هيك شي لو يجيبها كل شي ما عندي ربي حلو ادري بيش تعرف يا في يسمونه والله العظيم شفتوها لزبدني حطتني كتلتني على السريع ادري ضربتين ضربتين ادري شنو اطفال احداث احنا ريتوس والله ايش كنا راح ننتظرها فوائد تو مفتاحك هذا اللي بيطول بينور ارجع حبيبي ارجع ارجع ايش علينا في هالداخل يا معود والله والله يا كبيبي هاي الوضعية عاضة شو يسمونه افتح فاتوسي طلعت هاي السيوف هي اللي بتحرق السيوف الحرارة عد الى القمة والله انا دا احاول اعود الى القمة بس يعني يشوفون الوضعية حاضر يسمونه I can't learn if you won't teach me You do not heed my lessons I've done everything you asked and all I wanted was the truth Where did you get your fire? Why did you hide them? You said there are consequences to killing a god. Yeah. You used the blades to kill one. Aha. Who else did you kill? Before Magma. How many? No, I did. Ya Allah, let's get you the jahil. Do you hear me? I heard you. And these are not subjects for discussion. Do not push me, boy. Fine. Yeah, let's be fine. Guess what? I know everything I need to know now. I have nothing else to learn. Ah, congratulations. Leash? Well, I think it is the away way out of it. Yeah, by the way, I'm in a lake. هذا كريدس اللي نعرفه قسم بالله الجزء الثاني والاول والثالث فظيع فظاعة لا يرحم oh
بعيدك. Must be warned. The tunnels I'm seeing in the walls up here show signs of recent dragon activity. We already killed that dragon. Oh, it's made. Did you then? Well, how'd that go? Kill it, animate. يعني أنا جيت أنا أبو العبد فلساع. افتح لي الباب على يومك. انا جيت والله فلسعت وقتلي اخر طاقة لو ما اركض هاي الرجلة كانت فلسعت حرفيا. What does this say? It says, don't wake him. Whatever. We've killed everything else in this mountain. Who else wants a taste? Ah, fuck. Lights
هذا سطر هذا ابو هسه استني زين وين تجيب لها هاي الطاقة؟ ابو قلبي عايشينها لا حول ولا قوة الا بالله كل هاي العركة صارت على بشو كان رحنا بيها بالكواتر والله العظيم كان رحنا بيها بالنهاية ما كنت نزل بالعقلية كلها صوت شي والله كلها صوت شي فين بنسكنا؟ شلون بنسكنا؟ يا الله عرفنا الوحدة هنا مفتوحة خلينا على الباقي لازم هاي راح انقل هذيج وايش حتى والله هنا ياخذ هاي الطاقة نمر طيبة نجرب ونحس تجربة والله طريقة وأخرى المهم ما علينا خلينا نكمل مهمتنا ونكمل أمورنا طيبة هذا خافل واحد بعيد علينا يكتب عبر من هاي الجهة. Boy. Whatever. أقرأ. سيبحثون في على موقع التغيير الأول. يا عم ما تدق إيش. Come on, this way. Charge. Boy. كراتوس صاير لشينا بس ينطخ يموت قسم بالله يعني ماكو ايش بطل تلعب شنا فيك كراتوس ما
اخيرا نوقع. اوف يا الله لا حول ولا قوة الا بالله. تعبت والله والله تعبت قسم بالله تعبني هذا. امشي لا ادري من البداية كان ما تعرفت فيها وصلت للمواصل والله العظيم قسم بالله. يعني انا صح رايك في ناس فيها جامدة بس ترى الموضوع يضغط انه انت تموت وما تقدر تسوي شيء. احد يعلم عليك. اروح كريتوس طيب اطمنهم. ها كل ساعة يطلع لها هو وبعض واحد او اثنين. زيد قسم بالله هذاك والله الحبش في شيء. هلا هذا ناقص لكن ليش هيك دائما اخوك والله احسن منك. اهوك احسن منك. ما اعرف غير ما اعرف غير خلاص رمانه ما عندي جيب واحد اخير. I'm sure you'll come back. شوف لك when you want something. ما رجعت. أهو أنا خوف يا عدو. أبعر لي يا هابي. أبعر. افتح. حلو أمورنا طيب. خلي ندوس شو راح يصير يعني. هذه لكم هذا خواتف لا بربك. هاي افتروا علي وكتلوني افتروا علي وكتلوني قسم بالله والله هاي ما مشروعين
قسم بالله كان متس. والله خايف ادوسها مرة الاخرى. روح طين. روح. يلا خلنا ندوسها مرة الاخرى تعال. كل ما يطلعوا الاسباب. انا اللي اعرفها مرة واحدة وهاي. ايوه طيب. حطيناها بجيب. ابلع غبار عالم الزبوب. عالم الغوالب. الله انا متونس تدرون؟ صح دا اموت هواية وهذا الشيء يدل انه انا نوب لكن بعدني يعني دا اقاوم ما اظن احد يقدر يقاوم اخذ هاي البالات لا احنا نركز لا حد يطلع علينا انا عليهم والله احرقكم حرق بالسيوف بعدنا القمة اللي اخذنا منها هذا الزبوب اخيرا بوي ذا رون حلو اموري طيبة carve along that شو صار نروى اي والله بعرف ان اربعة اسمت اوه واو يوتنها لقد فعلناها God damn what's up to you why I remember once brother look out أحا. Miss me. Run, boy. Cross the bridge. No, I'm a god too. I can do this. Get off him. Really? أحا. ولك لا. Take me instead. I'll do whatever you. Shut up. All this time, I thought I needed you. You're just moving. Turns out, the boy is the brains. Like roach. Ah, oh, set the bug. يا عبد الكلب اذا ما شقيك get out of here boy yes by all means Junior let's Teddy do all the heavy lifting for you let's go calm down boy you are not ready for this I am ready boy ها سلخو I thought my family was fucked up Oh your father is right boy you are far from ready now would you be so kind as to hold this for me Oh thank you Atreus
لا لا هم الوضع عندينا والله العظيم انا متولد لو اظل اتفرج عليهم على الدينارة على امه تجربة خرافية تعيشها ابلع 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 لن تموت ابلع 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 اي والله وش مره انفر وحا عشان فاقد على ابنه يصير يوصل له قدام يقول لك هذا مو شعار الاب اعصاب احتريه And when the bridge opens, the full weight of Ascot will come crashing down on you. It's over. Is it? So be it. Boulder! No! Listen to me! Let go of it now, or I will kill him. You know I will. What did you do? I don't like him. Wow, and she's gonna roll him. ابلع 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 الدرب كله يكتلبي والله العظيم اكثر مخه انا اخت الواضحه وين جابني بوي I'm here stay still You will listen to me and not speak a word. I am your father, and you, boy, are not yourself. You are too quick to temper. You are rash, insubordinate, and out of control. This will not stand. You will honor your mother and abandon this path you have chosen.
is not too late. This discussion is far from over. We are here because of you, boy. Never forget that. أحا رجالة ما لوارة رجالة ما لوادن قلنا مشاري. Wow, it's cold. This is hell? Not just hell. Worst place in hell you could have put us. قسم بالله يعني هاي أذية والله العظيم. يعني احنا وين كنا وهذا وين؟ Get us there. It only takes us halfway to Tyr's temple, but at least it gets us far from here. For a thousand mortal lifetimes, the bridgekeeper kept the living out of this place. But now that you've ripped his heart out, here we are. Funny how it all comes around. شوفني والله أنا يعني قبل اللي صار فيها قبل شوي يعني لا أحسد عليه. Boy. Wasn't me. لا احسد عليك ولا لا تعال تطلع ولا خلوني ارجع براحتي ارفع دون اخر هو مروه يخليك بسرعة عصب حسن كله هاني دي ألعب بزر إذا وصلنا نرجع للقمة إذا أريد أشوف الوضع شلون أحا turn away boy. ترى بأن هذا المكان قلنا هذا يذكره بالماضي بتبقى فيه هواية. Do not dwell on those thoughts. Not here. Yeah. We must keep moving. أذن أذن. Yeah. God damn. وضع والله مرة خطير. شباب نكون وصلنا هنا لنهاية الحلقة أتمنى عجبتكم لا تقصرون وياي لايكاتكم اشتراكاتكم حبشكلاتكم تفاعلكم الطيب أنا راح أقوم أصلي وراها أمنتجتكم الحلقة ويا ربي تعجبكم لايكاتكم اشتراكاتكم حبشكلاتكم ونشوفكم بالحلقة 12 في أمان الله.